فخار دا مدینه کی میں پروت خست جانان دے قربان دا نامی نشم احمد نبی سلطان دے فخار دا مدینه کی میں پروت خست جانان دے قربان دا نامی نشم احمد نبی سلطان دے قربان دا نامی نشم زمان دا زل کے سر دے قربان دا نامی نشم زمان دا زل کے سر دے دا پا مخبید طول عالم دا بہر بر دے دا پا مخبید طول عالم دا بہر بر دے تائلی پا قرآن کی بار بار غنی سبحان دے تائلی پا قرآن کی بار بار غنی سبحان دے قربانی دا نامی نشم احمد نبی سلطان دے فخار دا مدینه کی میں پروت خست جانان دے قربانی دا نامی نشم احمد نبی سلطان دے سرتاج دا نبیانو سرتار دا گل خوبانو سرتاج دا نبیانو سرتار دا گل خوبانو شفیع دا ملتبی کسانو شفیع داسیانو دے ملتبی کسانو ہر گل پہر شجر کی بس نمدد عیان دے ہر گل پہر شجر کی بس نمدد عیان دے قربانی دا نامی نشم احمد نبی سلطان دے فخار دا مدینه کی میں پروت خست جانان دے قربانی دا نامی نشم احمد نبی سلطان دے بھوگ میں گٹکڑے دگوتی اشارے سرام بھوگ میں گٹکڑے کڑلا دگوتی اشارے سرام دیدار درب کڑو دا عرش دا مناری سرام دیدار درب کڑو عرشت مراری سرام ہر ملک مرحبا بکا ہر ملک مرحبا بکا یا رسول باندے گویان دے ہر ملک مرحبا بکا یا رسول باندے گویان دے قربانی دا نامی نشم احمد ربی سلطان دے داز فدا حسین باچا لیدل حرم خوارما نفتا ویا خلقا زلیدل دا گلفم خوارما نفتا ویا خلقا زلیدل دا گلفم خوارما والله چې می پزړه باندې
بس دا عظیم ارمان دے والله چې مې پزړه باندې بس دا عظیم ارمان دے قربان د نامې نشم احمد نبی سلطان دے بخار دا مدینی کی میں روت خست جامان دے आवाज द कारी हसनैन शाह इब्ने मुफ्ती मोहम्मद यूनुस हनीफ रिकॉर्डिंग हमदर्द स्टूडियो शवेड़ा मोबाइल नंबर दे 0393 63 197 वस्सलाम अहमद नबी सुल्तान।